المعارضة الجزائرية كما ذكرنا الأولى ثم الثانية. واش طلبت؟ بغيت باش نتوما تبلغوا هذه الرسالة للشعب الجزائري في كل جهة. المعارضة هذه متكونة من ناس عاقلين، من ناس وطنيين، من ناس يحبوا الجزائر كما تحبوها انتم. ما كان حتى واحد في هذا المعارضين عنده كالجيديشير شارجي، ما كان حتى واحد عنده ملاحقات قضائية ضده. كلهم أرباب أسر وأرباب عائلات يحبوا الجزائر ويحبوا ولادهم يقراوا ويحبوا عائلاتهم يقويوا ويحبوا العالم تاع الجزائر يعلى يعلى يعلى. اشتغلنا وش قلنا؟ قلنا أولا وقبل كل شيء ما نحبوش نسبوا، واللي يسب ما يقعدش معنا، واللي يتكلم الكلام اللي ياذي ما يجلسش معنا. اتفقنا على هذا. ثانيا احنا ننطلق من منطلق ان كل الجزائريين يحبوا الجزائر. انت ربما تحبها اكثر مني ولا نحبها اكثر منك، انت تحبها هكذا ولا نحبها هكذا، لكن كل واحد يحب الجزائر ثمانية ودفع عن الجزائر. قلنا باللي في الجزائر لازم ننتهيوا من الانتخابات المفبركة والمزورة. هذا الكلام ما سكتنا حتى واحد. قلنا كاين نظام سياسي قائم في الماضي بحسناته وبسيئاته، بالقوة نتاعو بالضعف نتاعو. سي نوتر باسي كومان نو لاسيمون كومي. ما نجرموا اللي قبلنا، ما ناديوهم، ما نجبدوا عيب عليهم. قال هذا نظام ربما في رأي البعض كان صالح لوقت ما. جاء زمن جديد وجاءت أجيال جديدة والعالم تطور وتغير. لابد الجزائر كذلك تروح للتغيير والتطور. اتفقنا أساسا باللي لازم الانتخابات نظيفة، سميناها انتخاب ديمقراطي، سموها كيما نحبوا. معناها لازم نتفقوا على ميكانيك الكتورال كيفاش تتم الانتخابات في الجزائر. نتفقوا اللي يحبوا يدخلوا الانتخابات، اللي يحبوا ما يدخلوش، كلهم يتفقوا على طريقة لتخرج الانتخابات شفافة ونقية ونظيفة. والنظام السياسي القائم طرف وعنده الحق يشارك في الانتخابات وعنده الحق يترشح للانتخابات، والمعارضة عندها الحق ترشح، المعارضة المعترف بها والغير المعترف بها، المعارضة اللي ترفض العنف كلها. ونمشيو للانتخابات. تخرج الشعب يخرج برلمان، الشعب يخرج رئيس، الرئيس اللي يخرج منتخب، اللي ما نجحوش معاه ترشحوا معاه وما نجحوش يهنيوه ويقولوا راك فزت ونجحت وانتصرت. يا اخي ترامب نجح في الامريكان، اول من هناه هي هيلاري كلينتون. يا اخي ديروا لا بريمير ان فرانس دو لا دوات، ترشح ساركوزي كرئيس جمهوريه سابق، اسقط هنا فيا وبالانتصار نتاعو. طلبنا هذه، ما طلبناش اكثر من هذه. لما طلبنا هذا المطلب قلنا انتقال ديمقراطي. الانتقال الديمقراطي il veut dire une seule chose, des élections propres et honnêtes. يجبش يغيروا الأوضاع. Ils veulent déstabiliser l'Algérie en demandant une alternance démocratique. Déstabiliser qui et quoi? Pourquoi? Nous nous entendons avec vous sur la manière, sur la méthode, sur la démarche qui permet aux Algériens de s'exprimer tout à fait librement et démocratiquement comme se sont exprimés nos voisins les plus immédiats, les plus proches. Allez en Tunisie, les islamistes ont leur place puisqu'ils rejettent la violence. Les autres partis politiques ont leur place. Ils sont en train de co-gérer la Tunisie dans l'alternance démocratique et dans l'entente nationale. لما طلبنا هذا المطلب يجرمونا ونو كريميناليز. بغينا تديروا الفوضى في الجزائر. هاني في لاكابيلية انايا. كاش ما جا واحد سبني في الطريق ولا اذاني
وما هذا معايا نفسي معايا باش ما كيوقف كلشي ما قلت انايا لا كابيني ديروا الفوضى ولا ديروا لا فيولونس ولا تفهموا كيسا لا راح ندور في الجزائر راح نمشي pour porter ce message. Nous sommes victimes de l'intoxication. Moi, je suis interdit de télévision d'État. Parce que nous vivons le régime de la télévision d'État et de la Pravda. Pravda. Les vents dominants de ce siècle, ce sont les vents de la liberté et des libertés au pluriel. C'est aller à contre-courant que de refuser d'adhérer au sens des vents dominants de ce siècle, c'est les vents de la liberté. علاش تبعث؟ هزوا الخطب نتاعي انايا في كل مكان. هل سمعتموني في يوم ما قلت في احد كلاما بذيئا او كلاما غير لائق؟ Je ne l'ai jamais fait. علاش خلونا في الحطابي هذه؟ على الظلم. أخيراً حق مشهور تاع الحق. كان واحد المنظمة أمريكية اسمها ال NDI. C'est une organisation non gouvernementale dépendant du Parti démocrate américain. Elle a comme but et comme objectif, à travers le monde, de diffuser les idées de liberté, d'alternance au pouvoir, de régimes électoraux propres qui permettent au peuple de se libérer. Cette organisation non gouvernementale demande, qui est agréée dans une quarantaine ou une cinquantaine de pays, où elle exerce librement avec l'accord des États, fait une demande en 1997 au ministère des Affaires étrangères et au ministère de l'Intérieur pour demander son agrément pour activer en Algérie. Et voilà qu'au journal officiel algérien, une décision est prise agréant le NDI américain à exercer librement en Algérie. C'est une organisation qui a un siège à Alger, avec l'accord de l'État algérien, avec une plaque signalant sa présence à tel endroit, à telle adresse. Il organise des séminaires ou un séminaire au Sénat, enfin au Parlement algérien. Elle organise un séminaire au niveau de 2 ou 3 partis politiques. Je ne les cite pas. Elle organise des rencontres et elle lance des invitations à des parlementaires algériens pour recevoir des formations aux États-Unis. Ces parlementaires sont reçus aux États-Unis. Tala el-Hurriya a été agréé le 8 septembre 2015. Donc, nous avons été sollicités depuis environ une année par cette NDI pour coopérer avec eux, comme coopèrent les autres partis et comme coopère l'État algérien au niveau national et les démembrements de l'État au niveau des wilayats. Nous les recevons au siège de Tala el-Hurriya pour un séminaire sur la démocratie, etc. Et voilà que le grand réquisitoire arrive au niveau de certains médias. L'organisation, elle a déstabilisé la Libye, elle a déstabilisé le Yémen, elle est venue pour déstabiliser l'Algérie, voilà qu'elle est reçue par Tala el-Hurriya. Mais si elle déstabilise les pays, pourquoi vous l'avez agréé? يقولوا لنا وين نجيها؟ أنا بس. شوفوا يا إخواني يا أخواتي. الطريق نتاع الحق طويل ويطول وصعيب ويتعب. Mais c'est un sillon qu'il faut continuer à creuser. J'ai la certitude. عندي يقين المؤمنين. عندي يقين المؤمنين باللي من حرم الظلم على نفسه ورب العالمين إني هذا الحديث القدسي c'est quand Allah
invite son prophète à rapporter les propos d'Allah. إني حرمت الظلم على نفسي. ربي حرم الظلم على نفسه وجعلته محرما عليكم فلا تظلموا. راني أنا ربكم ما نظلمش. حرمت على روحي الظلم. نوصيكم ما تظلموش وما تظلموش بعضكم فلا تظلموا. لا تظلموا. Nous sommes des patriotes qui aimons notre pays. Nous sortons des profondeurs des chouhada. المذكر يتحمد. هذا عمره كامل يتحمد. لو كان بغى يتحمد يولي زعيم بالتعيين. يا حسرة لو تعين بكري. إذا باك سبتي وحمدي السعيد عميروش مرزوقا. نعم مرزوقا. مرزوقا صحيح. هذا راهو عليه قرية مسمية فلوراس. مشى من بلاد القبائل ومات فلوراس كشهيد مسمي عليه قرية مرزوقا عميروش. هذو كل أبطال تاع الجزائر. أنا عرفت طموح النشيد عندكم هنا وعرفت طموح الطويل. أنا وزير عدل طموح الطويل المجاهد. قالوا لي هذا من النوفمبريين تاع كريم. وين راه؟ قالوا لي هذا قاعد ينتج يولي مدير معايا هنايا. هذا بطل. هذو رجال أبطال تاع الجهة تاعكم. هذه هي. كيفاش أنهم ديستابيليز الجيري؟ حاشاكم. عار عليكم. تتهموننا بالتهم الجائرة. كيفاش؟ أنا خارج من الدم تاع الشهداء. 9 شهداء في الدار تاعي أنا. جيبوا بلاصة غير الجريمة. سبحان الله. سبحان الله. Qu'est-ce qui peut déstabiliser l'Algérie? C'est la mauvaise gestion. C'est la mauvaise répartition des richesses nationales. C'est l'injustice qui est semée journellement. C'est le fait d'abandonner les classes pauvres. C'est de ne pas donner la santé au peuple algérien, de ne pas lui donner une bonne école. Voici ce qui risque de déstabiliser l'Algérie. C'est la mauvaise gestion. C'est la mauvaise gouvernance. وفي آخر الأمر قل لن يصيبنا إلا ما كتب الله لنا هو مولانا وعلى الله فليتوكل المؤمنون. والسلام عليكم ورحمة الله وبركاته.